دوستو، اے ہے سخی سرور دا مشہور پوائنٹ یا علی، جیندے اتے زائرین زیارت واسطے سخی سرور دے عرس میلے تے اندن تے یا علی دی زیارت وی ضرور کریندن۔ ہزاریں دی تعداد دے وچ لوگ ایں یا علی آلے پہاڑ دے اتے اندن تے سیر و تفریح کریندن تے لطف اندوز تھیندن۔ وچوں تساں سݨیا ہوسی، کجھ ݙینہواراں پہلے ہک حادثہ تھئے، ہک زائرین پہاڑی کنے گھر کنے جاں بحق تھی ڳیا ہا، جیندی ڈیتھ تھی ڳئی ہئی۔ کجھ عرصہ دے بعد کہیں مقامی لوگیں کوں پتہ لڳے، انہیں بی ایم پی کوں تے 1122 کوں اطلاع ݙتی ہے۔ میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ تساں فورٹ منرو ویندے ہوسو، فورٹ منرو ونڄݨ کنوں پہلے، سٹیل پل کنوں پہلے گرم آف ہک چشمہ آندا ہا، جیندے اتے وی، اتھاں وی سیاحی ہر سال قیمتی جاناں لڳیاں ویندیاں ہن تے اوکوں مکمل طور دے اتے بند کر ݙتا ڳئے۔ اور پرسوں ترسوں آلے ݙینہوار وی ہک بندہ ہیں یا علی پہاڑی کنے گریے تے اوکوں وی ریسکیو ایس چاتی ویندی ہئی ڈی جی خان دی طرف۔ ایہو جئیں حادثات وقوع تھیندے پئن، ایندے اتے یا تاں کوئی لوہے تار ہووے لئی ونڄے، صرف یا علی تک لوگ ونڄ سڳن، یا تے ہیکوں مکمل بند کر ݙتا ونڄے۔ جتنے تک کوئی قیمتی جانیں دا نقصان نہیں تھیندا، اتنے تک انتظامیہ خاموش رہندی ہے۔ تے آوݨ آلے زائرین کنے وی گزارش ہے کہ تساں اپݨا خاص خیال رکھیا کرو۔ اے ہک پہاڑ جیڑھے ہن، اتھوں دے پہاڑ دے لوگ رہݨ آلے وی پہاڑ دی بہتری عکاسی کر سڳدن۔ اور اݨ ڄاݨ بندے، نویں بندے جیڑھے پنجاب توں آئے ہوئے ہوندن، انہیں کوں پہاڑ دی کوئی سمجھ نہیں ہوندی کہ کتھوں ساکوں چلݨے، کتھوں ساکوں لہݨے، جیندی وجہ کنے، غفلت دی وجہ کنے لوگ گھر ویندن۔ اے اڄ وی کافی تعداد دے وچ یا علی تے تہاکوں رش نظر آندا پیا ہوسی۔ تے ہݨ عرس میلہ تاں مکا ودے، ول وی رش ڈھیر تھوڑا ضرور ہے پیا۔ تساں سارے دوست جیڑھے وی ہیوے، اپݨی کمنٹ دے وچ رائے دا اظہار ضرور کریسو۔ اور میں اپݨے فیس بک آلے دوستیں دا شکر گزار ہاں کہ میݙے ایں ٹائم 2 لکھ کجھ ہزار فالوور ہن۔ تے میں تہاݙے کنے اگر ہک چھوٹی جہیں گزارش کراں، ہک ریکویسٹ کراں ادنی جہیں، تاں محسوس بالکل نہیں کرݨا کہ میݙا یوٹیوب چینل وی غفار بغلانی دے ناں دے اتے ہے۔ تساں اتھاں دوست ہوسو، سپورٹ کریسو، حوصلہ افزائی کریسو، میݙا دل ݙاڈھا خوش تھیسی اور مزید ویڈیو وی تہاکوں بہترین کنے بہترین یوٹیوب دے اتے ملسن۔